السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوليزان. مرحبا بالجميع، إن شاء الله تكونوا بخير وعلى بخير. اليوم إن شاء الله غادي نكملوا مع 3e année primaire، سنة ثالثة ابتدائي، لا باج 30، صفحة 30. بقاو معايا ما تروحوش بعيد. ألوغ في لا باج 30 عندنا lis les mots puis recopie les syllabes que tu connais sur ton ardoise. قال لك اقرا الكلمات ومن بعد نقول les syllabes اللي تعرفهم على اللوحة تاعك. Très bien. Le ruban. Le ruban. احنا قرينا rue. D'accord. La lune. La lune. Lu. على واش قرينا في هذا المقطع. D'accord. Le robinet. Robinet, ro. Le stylo, l'eau. Très bien. نروحو exercice 2. Exercice 2 قال لك complète les mots par le la. احنا قدام لا نديرو هاد l'exercice نروحو نشوفو واش معناتها le ولا وين تنستعملوهم ومن بعد نجو نديرو l'exercice تاع لو livre. Alors le ولا نعيطوا لهم les articles définis. احنا من قبل درنا un une. قلنا un et une c'est des articles indéfinis. قلنا ال un تاع الماسكولين singulier مفرد مذكر وال une féminin singulier المؤنث المفرد المؤنث. Très bien. Donc le كيما ال un c'est pour le nom singulier masculin مفرد مذكر ولا كيما une nom singulier féminin مؤنث مفرد. هاد l'article défini le ou la, les articles, sert à désigner un être ou une chose qui sont présentés comme connus. هادو نديروهم قبل الاسم. Ils s'emploient devant un nom. Ils sont appelés aussi des déterminants. Donc نفهمكم واش قلت. هادو le ou la نديروهم دائما قبل الاسم. Devant le nom. Ça y est, علاش باش يبينوني هاد لو نون ولا هاد الانسان ولا هاد الشيء اسكو سينغولير ولا بلوريال ماسكولين ولا فيمينا مذكر مؤنث مفرد ولا جمع. Ça y est. Donc لو تاع ماسكولين سينغولير كيما الان الا قلت ان ستيلو نقول لو ستيلو. Ça y est. الا قلت لا تابل نقول اون تابل. Très bien. بصح هاد le ولا c'est pour les noms et les choses connues. Ça veut dire اشياء نعرفوها. كي نقول الان والان قلت لكم en général بصفه عامه بصح le ولا بصفه خاصه. Ça veut dire هذاك الاسم نعرفه le livre. Par exemple le livre راه قدامي نقول le livre. بصح الا قلت un livre كتاب وخلاص مانيش عارفه وينه. C'est bon. Donc نعاودو le c'est un nom singulier masculin. Donc كاع اللي قلت عليهم الان نقول عليهم le. بصح لا c'est nom singulier féminin مؤنث مفرد. اللي قلت عليهم une نقول عليهم لا. Très bien. دروك نروحو نشوفو l'exercice تاع الكتاب ومن بعد تشوفو l'exercice تاعي اللي عطيته لكم. Donc complète اكمل complète par le la. limonade هذه طيقوا تقراوها كاع الحروف رانا دايرينهم. لي موناد نقول لا ليموناد وما نلصقش ما يلصقش مع الاسم. داكوغ. غوز هي ادوات تعريف بصح حنا الادوات التعريف في العربيه يلصقوا بصح في الفرنسي ما تلصقوهمش مع الاسم. غوز سي لا غوز. تارت لا تارت. نروحو للجهه الثانيه. لي نقولوا لو لي. غي الأرز لو غي. غا نقول لو غا. Donc la limonade, la rose, la tarte, le lit, le riz, le rat. نروحو نشوفو exercice تاعي ومن بعد نكملو ان شاء الله مع الكتاب. Très bien, c'est le même exercice نفس التمرين بصح باش ندربوا. كاين بزاف اللي سقساوني كيفاش نعلم ولدي ما بين الماسكولين والفيمينا المؤنث والمذكر. ما كاش قاعده ثابته. داكوغ. هذه بالممارسه. صاي نسمع في القسم اش تقول الاستاذه ولا الاستاذ نشوف كلمات في الكتاب ونعقل اسكو ماسكولين ولا فيمينا.
Très bien. Cartable, trousse, règle, livre, lune, lavabo, robinet, cruche, robot, plume. cartable نعرفوه محفظة trousse المقلمة règle المسطرة livre الكتاب lune القمر lavabo نعرفوه كاع robinet السبالة cruche الإبريق robot تعرفوه الرجل الآلي plume هي الريشة داكوغ دروك نروحو للتصحيح دونك حنا في الان والانشاء قلنا ان كارتابل دونك لو كارتابل trousse قلنا une trousse donc la trousse règle قلنا une règle donc la règle livre قلنا un livre donc le livre lune قلنا la lune قلنا une lune donc la lune lavabo قلنا un lavabo donc le lavabo robinet قلنا un robinet donc le robinet cruche قلنا la cruche une cruche donc c'est la cruche robot c'est un robot donc le robot plume c'est une plume donc la plume le cartable la trousse la règle le livre la lune le lavabo le robinet la cruche le robot la plume نكملوا دروك مع بعض page 30 comme notre قال لك lis la phrase avec la bonne intonation قال لك اقرا الجمله يعني علامات الوقف تاعها comme notre classe est belle هنايا راه كاين point d'exclamation علامه تعجب point d'exclamation donc نقراها comme notre classe est belle très bien هنا عطينا une image il y a une petite fille qui regarde par la fenêtre il y a la lune القمر la lune écrit les syllabes dictez puis lis la phrase donc نقولوا او هذه او تاع التعجب هاد la petite fille elle s'appelle Lamia donc او Lamia quelle belle lune هذا القمر quelle belle lune ما أجمل القمر oh Lamia quelle belle lune très bien exercice 5 écrit dans ton cahier lo la ro ra lu le ru re هادو تقدروا ديروهم إملاء باش تعاودوا تشوفوا الحروف تاعكم راكم كاتبين لي سيلاب ولا لا نروحوا page 31 alors la page 31 عندنا la chanson bonjour madame bonjour monsieur تدخلوا في اليوتيوب تكتبوها تخرج لكم tout de suite باش تطيقوا تحفظوها مي بون في هذا الوقت تاع كورونا ماناش نديروا لي شانسون ما كاش الوقت exercice 1 recopier les lettres O U L R ولا L R très bien عندنا O L U R R O L O majuscule R minuscule cursive O cursive minuscule وها هو O L et R script attention هذا c'est un B هذا شوفوا كيفاش الدويره هنايا ماهوش ل هذا L majuscule ها ولا ما شفتهاش très bien voilà on a terminé avec l'exercice 1 exercice 2 écris le mot qui manque lis avec la bonne intonation قال لك اكتب الكلمه الناقصه واقرا بعلامات الوقف comme هذه شهيله déjà شفناها في l'exercice تاع page 30 comme la rose est belle comme la rose est belle وهذه شي قلنا la lune comme la lune est belle très bien نروحوا exercice Exercice 3, écris le mot qui correspond à l'image puis lis le texte. قال لك تاني كتب الاسماء اللي qui correspond à l'image. Ça c'est des images. نكتبوا الاسماء تاعها ونقراو. هذا قريناه في الديالوج في الحوار تاعنا اللي يسموه آلي. آلي.
dort dans le sa lit. سرير علي ينام فوق السرير. Le téléphone sonne. Le téléphone sonne. Tania dit allô. Oui, Ali est malade. Rima apporte le médicament. نعاودو. Ali dort dans le lit. Ali يرقد في السرير. Le téléphone sonne. téléphone يرن. Tania dit allô oui, Ali est malade. Ali مريض. Rima apporte le médicament. Rima جيبي معاك الدواء. Très bien. نروحو exercice 4. Complète avec les mots du texte au tableau. Il est malade. شكون هو il؟ هذا il هو. Donc c'est Ali. Ali est malade. Ali est malade. Ali هو il. دوك نشوفوا مع بعض هذا il واش هو وكيفاش نديره. احنا من قبل تعلمنا نقولوا je انا. دروك غادي نتعلموا il. هادو نعيطوا لهم les pronoms personnels. Les pronoms personnels. الضمائر. عندنا je, عندنا tu, عندنا il. Donc هذا il c'est un pronom personnel singulier masculin. مفرد مذكر. D'accord? Par exemple, Nadir joue. Nadir يلعب. باش ما نقعدش نقول غير نادير نقدر نبدل نادير بضمير. شكون هو الضمير؟ شكون هو لو برونون بيرسونيل؟ هو il. دونك نقول نادير جو ولا نقول il جو. واحده منهم. هذا نادير ولا il سي لو سوجي الفاعل. دونك لازم دروك نتعلموا السوجي. السوجي يجي في اول الجمله وهو الفاعل. داكوغ. ينجم يكون اسم كيما نادير وينجم يكون ان برونون بيرسونيل ضمير اللي هو il. نادير ولا il. نعطيكم جمله ثانيه. بابا لي لو جورنال. ابي يقرا الجريده. دونك في بلاصه بابا نقول il lit le journal. هو يقرا الجريده. دونك بابا سي لو سوجي il سي لو سوجي الفاعل. يا نقول بابا لي لو جورنال ولا نقول il lit le journal. هذا نعيطوا له سوجي الفاعل. سوجي. درت لكم تمرين. كيفاش يجيكم التمرين؟ يقول لك remplace le sujet par un pronom personnel. بدل الفاعل بضمير. صايي انت الضمير الفاعل هذا اللي يعطوه لك كي تصيبه ماسكولين سينغولير مفرد مذكر ندير il. ماجد mange les fruits. كتبوا لي mange les fruits. ماجد c'est un sujet فاعل masculin singulier مفرد مذكر. donc ندير il mange les fruits. عطاوني Amine écrit. Amine يكتب. Amine c'est un nom singulier masculin مفرد مذكر. donc في مكانه ندير il وندير il écrit. très bien. ان شاء الله تكونوا فهمتوا il اللي هو pronom personnel singulier masculin ضمير للمفرد المذكر. exercice 5 التالي قال لك écris dans ton cahier. كتب في الكراس تاعك لامية غيما. سيو تكتبوهم في الكراس واحترموا الخطوط. طبعا كاين الماجيسكول 3 كور وهادو فيهم كاع 1 كور. هنايا 3 كور اي 1 كور. دونك الى عجبتكم الفيديو جينا لنهايه الفيديو. سي بون كملنا باج 30 et 31. الى عجبتكم فيديو لايكي بارطاجي اي ابوني. نقولكم تبقاو على خير ونشوفكم تري بيانتو في فيديو جديده.